بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اج اک دفعہ فیر موجود ہاں اساں اپنے یوٹیوب چینل ڈڈیال ٹی وی پر اک نئی جگہ کنی۔ اج موجود ہاں اساں بڈھار نے مقام اپر، کیونکہ اک ساڑے جیڑے بھائی سے انہاں نی فرمائش سی کہ جتھے اساں ڈڈیال نے مختلف علاقے دسنے، اتھے ساڑا علاقہ بڈھار وی دسو۔ تے اج موجود ہاں اساں اتھے بڈھار وچ، تے انشاءاللہ تساں کی پورے بڈھار نا ویو وی چیک کراساں اور اتھے نے جیڑے ماشاءاللہ پیارے پیارے لوگ ہیں انہاں نال وی تساں نی ملاقات کراساں۔ فی الحال ساڑے نال دو دوست موجود ہیں، اساں کی کھڑسن بڈھار۔ السلام علیکم۔ السلام۔ جی ماڑا پرا، کیا ناں ہے تساں نا؟ محمد انیس۔ محمد انیس۔ تے بھائی جی تساں نا؟ محمد کبیر۔ اتھے ہی بڈھار نے ہی ہو؟ پارا موڑا۔ پارا موڑا۔ جی۔ فی الحال اے جیڑی لوکیشن ہے، اے کیڑی جگہ ہے؟ تھلا راجوالی۔ اے جیڑی تھلا راجوالی۔ لنک روڈ تھلا راجوالی، لنک روڈ بڈھار۔ راستہ مارسو ادھر، اے جیڑی روڈ ہے، اے جاسی ہے بڈھار نی طرف، تے ہن اساں ادھر جساں، تے اے جیڑی نیچے جیڑی ہے لوکیشن ہے بن۔ اے بادلو نی بن۔ بادلو نی بن۔ اے بادلو کون سے، کوئی پتہ نہیں؟ بادلو نی بن، میرا خیال چ بھائی مالک ہوراں نے کوئی رشتہ دار سے۔ اچھا۔ انہاں نے کوئی۔ اے بھائی مالک ہوراں رشتہ دار سے، انہاں کی نہیں پتہ۔ چلو، کوئی لونے ہیں، کوئی پرانے بزرگ، تو انہاں کول پچھاں کہ بابا دلو ہوراں نی بن، اس نی کیا کوئی ہسٹری ہے؟ تے جلنے اگے بڈھار تساں کی دسنے آں، چیک کرانے آں۔ فائنلی اساں پہنچی گئے آں بڈھار گاؤں وچ۔ تے بڑا خوبصورت ویو سا، نال اک چاچا ہور وی ہے، انہاں نال وی ملاقات ہوئی۔ باقی اے جیڑے ایریے چاچا ہوری دسن، کیونکہ مقامی ہے، پراپر یہ جانے۔ السلام علیکم چاچا۔ جی چاچا جی، کیا ناں ہے تساں نا؟ ناں پنو۔ پنو خان۔ تے اتھے ہی مقامی، اتھے بڈھار نے ہو؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ تے باقی اے علاقے تھوڑے جے دسو اساں کی، تاکہ کلیئر ہوئی جائے کیڑے کیڑے علاقے۔ پار جیڑا اے نیچے سامنے ایریا؟ اے سامنے جیڑا سلٹ نا ایریا۔ مارے راج صاحب، اے جیڑا نیچے ایریا ہے، راج صاحب دسنے پے سلٹ۔ ہاں۔ او پار اس تو اگے تھلا راجوالی۔ او اگلی جیڑی کوٹھیاں نی، او تھلا راجوالی۔ ٹھیک ہے، تے اے جیڑا دریا سو پار علاقہ؟ دریا تو پار بس ہن سنگری لا، اس تو اگے کڑاتھا، او اگے بڑوٹھا، اس تو اگے بنال۔ اے اتنے مشکل مشکل چاچے ہوراں ناں دسے، اساں پتہ تے لئی گیا ہوسی، میکی تے کونی یاد رہے۔ چلو، تساں کی پتہ لئی گیا ہوسی ہے۔ تے باقی چاچا جی، کیا کوئی مصروفیات دیاں؟ بس اللہ نے کرے، بس میں بروٹے جے چارنا پیا نال۔ کتنے کوئی رکھے نے بکروٹے، بکریاں، کوئی ہور مال ڈنگر وی آئے یا صرف بکریاں؟ خالی بکریاں، بروٹے یار 10۔ اک بیچنے ہو عیدی پر؟ جی ہاں، ہاں، بس۔ باقی کوئی نیاز ویاز چاہیے نہیں ہویا کسے کی بکروٹے دے؟ ہاں، بیچی بس۔ تے نیچے اساں آئے سے، او کسی سی اک بن سی، او کیا ناں سا جی اس نا؟ بادلو نی بن۔ بادلو نی بن۔ اے بادلو کون سے، کوئی ہسٹری انہاں نے پتہ نہیں بادلو؟ او تے ہے خود ترمان نال، اس کول پچھو، ماڑا کیڑا پچھو۔ او کو پتہ ہوسی نا۔ ساڑے خاندان وچ سا بابا دولو سا جیڑا۔ ہیں؟ نہ، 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 اے نہ بننا، جو رہنا کوئی بٹکا ایسا ماڑے سمجھ۔ ہاں، بالکل۔ ہاں، ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ادھر اچھو، اچھو بھائی جی، ادھر اچھے۔ اے ہے کوئی بابا نے دسیا کہ انہاں نے کوئی دو ترمان سے بابا دلو ہور، تے انہاں نے اسے کوئی تساں کی پتہ ہے؟ تساں کی پچھیا سا، تساں بایا سا کہ کوئی پتہ نہیں، مالک صاحب۔ اساں تو پہلا نہیں کوئی مطلب ہے کہ ہسٹری نہیں پتہ۔ دادا کو لک دادا ہویا۔ با کو دسیا کرو ہسٹری، تساں نہیں دسو تے نہیں کیا نہیں کہیں پتہ لگسی۔ تساں ہن دسی ہے انہاں کی ہسٹری یاد ہوئی گئی ہوسی انہاں کی۔ اے گل ہے، ماڑا تے او پہلے اس بڑے دادے پڑدادے بڈھ تھے نا، میں اس وجہ سے کہا دساں، میں بڈھارا نا اس رکھی دے۔ ہاں، چلو۔ پچھنے رہیا کرو، اساں باوے ہوراں نال رابطہ رکھیا کرو تے باوا ہوراں ہسٹری۔ ایک بزرگ ہے نا، انہاں کی زیادہ پتہ ہے۔ ہاں، بالکل۔ موڑا بھائی نے، گلزاراں ابو ہے، انہاں زیادہ جاننے ہو۔ چلو جی، ہسٹری کلیئر کری کہ اساں اجے جی کلیئر نہیں ہوئی، باوے دلو لی جیڑی ہے۔ تے اگے باوا علاقہ ہے اور تو کی ہے بڈھار تے یہ ہے نا، تو بن ٹھاڑ ایک تو تھی ہے نال۔ جلنے آں اگے جی، اگے کسے نال ملاقات کرانے۔ ٹھیک ہے چاچا، اللہ حافظ۔ ٹھیک ہے۔ ٹی نا ٹائم سا، ٹی بریک سی، لیکن اے کہ ٹی تے موجود نہیں ہے اساں کوئی کول، لیکن اے کہ ثاقب صاحب اور جناب سپیشلی ایک ڈرنک، جناب کینڈی بسکٹ۔ 2 منٹ نی بریک ہی ہے، فیر تساں کی اگے بڈھار دسنے آں۔ بڈھار نا ہی مقام ہے۔ راج صاحب ادھر ادھر ماری چھوڑو تاکہ پتہ لگی جائے کہ واقعی بڈھار ہی ہے، بڈھار ہی جی بیٹھے ہیں۔ تے اے وی تاریخ رقم ہوئی جاسی کہ بڈھار وچ جناب پکنک منائی گئی اتھے۔ کی ہے کہ کوئی عید نا موقع ہوئے تے ادھر اچھیا کرو۔ تے خوبصورت ویو ہے، پہلی دفعہ آئے ہاں اساں، اپنا پورا ڈڈیال نہیں ہے جیاں تکیا۔ تے ہور کہہ دے گئے، چلو ساڑے بہانے تساں وی تکسو تے انشاءاللہ اتھے اچھسو۔ تے اے جیڑی جگہ ہے نا، پوائنٹ یاد رکھنا تے اس کی جناب تساں پکنک پوائنٹ بنانا ہے ہن ڈڈیال ٹی وی نی طرفوں۔ اتھے جیڑا وی اچھا کرسی نال کوئی چیزاں کی نہیں شیئر کرو تے جدوں وی اچھسو نال اساں کی وی یاد کرے کہ جناب ڈڈیال ٹی وی نی وجہ سوں اس جگہ سے۔ تے گئے پتہ نہیں چلیا، جیسے بیٹھے ہیں تو پتہ چلیا کہ نال سرالے وی سے۔ تے اے بڑے چبھنے پے تے باقی جنہاں کی لگے ہوسن سرالے کدے نہ کدے، تے انہاں کی تے یاد آئی گیا ہوسی کہ کیا فیل ہونا سرالے لگن۔ اے ثاقب صاحب، موسم سی؟ جی جی، اے موسم ہے، اج کل ایک کاہ نا موسم ہے، پادریو جسی آخنے اپنی زبان وچ۔ ٹھیک ہے۔ تے اس موسم وچ کاہ کافی ہونا ہے، اور جڑے زمیندار لوگ ہونے نے، او بہتر جاننے نے کہ اس کاہ نی کیا کنڈیشن ہے اور اس نی کیا اہمیت ہے۔ جی ناظرین، ساڑے نال ایک اور ہستی جناب بڈھار نی موجود ہے، انہاں کول وی ملاقات کرانے آں تساں نی۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ جی چاچا، کیا ناں ہے تساں نا؟ تے خواجہ حنیف محمد ٹھاڑ۔ ٹھاڑ۔ اچھا، اے بڈھار سو ٹھاڑ، اے کیا کوئی؟ بس بڈھار سو ٹھاڑ، جس طرح الیکشن ہونا تے لیڈر اے گل آخنے، وہ سڑک بناساں۔ الیکشن ختم ہوئی جانا، سڑک نہیں بنانے، اسی پیدل چلی جانے آں۔ اچھا، اے لاجک سڑک نی تے بڈھار نی کوئی سمجھ نہیں لگی، چلو جس کی سمجھ لگی دسی چھوڑے۔ تے باقی چاچا جی، کیڑی جگہ گئے سے، تساں روکیا؟ اساں جمعہ پڑھنے گئے سے، سرکھی بازار ہے۔ ٹھیک ہے، تے باقی اے کوئی سبزی شبزی چاہیے، اتھا کوئی دکان ہے یا بڈھار وچ کوئی؟ اس لیے دکان کوئی نہیں، دکان سرکھی بازار۔ کتنا سفر بنی جانا اتھا بڈھار سو سرکھی تساں نے گھر سو؟ 5 کلومیٹر۔ 5 کلومیٹر۔ تے باقی اس 5 کلومیٹر نے اندر کوئی دکان شکان، مطلب گراں وچ وی کوئی؟ کوئی نہیں دکان۔ اتھا سارے امیر ہیں، کوئی دکان نہیں رکھنے، گڈیاں اپنی، سامان اسی پیدل ہی جانے۔ ٹھیک۔ اور سڑک نہیں اساں دینے، ہر دفعہ دعویٰ کرنے جے ووٹاں دے دے تو اساں سڑک نے، کوئی بندہ سڑک نہیں دینا۔ اس بعد گل ہی نہیں سننا ساڑی، نہ کوئی حکومت سننی، نہ کوئی وزیر سننا، نہ کوئی۔ چلو جی چاچا جی، اللہ کرسی تساں کی سڑک تے ملسی، لیکن اساں نا مقصد سا جیڑا کہ علاقہ دسنا سن بڈھار، کیونکہ بڈھار نہیں، ٹھاڑ۔ اچھا، اے پارلا علاقہ ٹھاڑ ہے۔ ہاں، اے ٹھاڑ ہے۔ اے فی الحال اساں بڈھار ہی جاں۔ اچھا، فی الحال بڈھار ہی جو۔ اس وجہ سو بایا بڈھار۔ جدوں تساں نے علاقے گئے ادوں اساں ٹھاڑ۔ کیا؟ ٹھاڑ۔ ہاں، ٹھاڑ، بالکل۔ تے انشاءاللہ اگلی واری آئے آں تساں کول تے ٹھاڑ وچ جناب، لسی تساں کول پیساں۔ لسی منجھاں شنجھاں رکھیاں نے؟ لسی ملسی، دودھ ملسی، بکری دودھ ملسی، گائیں ملسی۔ تے سواری آکھسو تے چوں جنگاں آلی ملسی۔ اے کیڑی سواری ہے جی؟ کوئی ایکسپلین کری چھوڑو، ناں وی دسی چھوڑو۔ فراری ہے کوئی؟ نہ نہیں۔ اچھا۔ ناں نہیں، چاچا ہوراں آخیا جی ناں نہیں، تے انشاءاللہ چلو جدوں گئے آں تے درشن کری گھنساں کیڑی سواری سی۔ فی الحال صیغہ راز وچ باوے ہوراں جیڑی ہے نا گل رکھی ہے۔ ٹھیک ہے چاچا، انشاءاللہ جدوں آئے آں تے ملاقات۔ ساڑے کول مچھلی وی دریا چ ہے، کوئی دیکھ سکنے۔ انشاءاللہ جی، پار راشد صاحب مارسو، باوے ہوراں نا جیڑا چاچے ہوراں نا گھر ہے نا، بالکل دریا نے دندا ہے۔ تے ایک ہور جناب باوے ہوراں ہے کہ نال مچھی وی جیڑی ہے نا تساں کی پیش کیتی۔ لگے اس نی بروبری چ بن کارا او لے اتھوں دی۔ سدھی اتھوں جناب شہدی جیڑے دو کھمبے لاسو راشد صاحب تے سامنے باوے ہوراں نا گھر ہے۔ ٹھیک ہے چاچا، اللہ حافظ۔ اچھا، خدا حافظ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی ماڑا پتر، کیا ناں ہے تساں نا؟ طیب۔ طیب۔ تساں نا کیا ناں ہے؟ اتن۔ ہیں؟ حسن۔ اتن ناں ہے جناب اس نا۔ ادھر اچھو، ادھر سے، شاباش، ادھر آئی جاؤ۔ اے شاباش۔ آ جاؤ، آ جاؤ۔ ابے نا کیا ناں نے؟ بولو، بولو۔ ابے نا ناں بھلی گیا؟ آنا بھلی گیا، بڑے کی پتہ سی۔ کیا ناں ہے ابے؟ اشرف۔ اے چاہ کدھر جولی نے؟ اساں مارے آندی نہیں یا کہ؟ شاباش، ساڑے مارے آندی نے۔ چلو، اساں تے نہ پینے ہن۔ ہور کسے کی دئی شے، کوئی مکا شکا جولی نے کدھر ہے یا؟ پار۔ پار کدھر؟ ادھر مکان ہے۔ مکان وچ کوئی بندے لگے ہوئے؟ نہیں، بیٹھے ہوئے۔ بیٹھے تے باقی اے کپ شپ کدھر ہے؟ تے صرف چاہ ہی ہے۔ اتھے کپ ہے۔ اس کی کیا آخنے؟ ثاقب صاحب، کیٹلی۔ راشد صاحب، چیک کراسو کیٹلی۔ بڑے عرصے بعد تکی ہے یہ چیز بھی جناب، بڈھار وچ تکی ہے ماشاءاللہ۔ کوئی عرصہ 10 سال، 20 سال، 10 سال تقریباً، 20 سال تے عمر ہی نہیں اتنی، 10 سال ہوئی گئے تقریباً اس نے بعد تکی ماشاءاللہ۔ یہ بھی بڈھار وچ خوش نصیب ہوئی۔ تے باقی، پڑھنے ہو سکول؟ جی۔ کتنی پڑھنے ہو؟ چوتھی۔ تساں بھی جانے ہو؟ پڑھانے جانے ہو، پڑھنے جانے ہو؟ یہ ہسنے ہی جانے صرف۔ چلو، پھر ملساں ساں۔ اللہ حافظ۔ اماں نا باغ۔ بڈھار ویو پوائنٹ، جیڑا اساں اس کی ناں دتا ہے۔ فی الحال اساں اتھے فیر دوبارہ پہنچی گئے آں۔ اور ڈڈیال نی جیڑی پہچان ہے، باہرلے ملک وچ چلے جاؤ یا پاکستان نے مختلف شہراں وچ چلے جاؤ، تو ڈڈیال نی جیڑی پہچان ہونی نا، ڈڈیال نی کوٹھیاں ہونیاں، بلند و بالا خوبصورت جیڑیاں کوٹھیاں ہیاں، او ہونیاں۔ تے فی الحال بڈھار نے مقام اپر وی اساں کی خوبصورت کوٹھی نظر آئی۔ اساں آخیا کہ اے وی جناب تساں نے سامنے پیش کری چھوڑاں۔ ماشاءاللہ بڑی اچھی محنت کیتی، خوبصورت اک ویو پوائنٹ ہے نا، اس نی جیڑی خوبصورتی ہے نا، اے کوٹھی ہے دریا نے کنارے پر، ماشاءاللہ خوبصورت لوکیشن پر اور خوبصورت ڈیزائننگ انہاں کیتی ہے۔ راج صاحب پوری کلیئر کرے تاکہ انہاں نی محنت ہے نا جناب سارے تکن، اور ماشاءاللہ سارے لازمی آخنا کیونکہ نظر نہ لگے۔ ثاقب صاحب کیا فرمانے اس؟ جی بالکل، بڑی خوبصورت کوٹھی ہے جی، بڑی اچھی جگہ بنائی گئی ہے اور اچھا ویو پیش کرنی ہے، اور کافی اس نے پر مال بھی خرچ ہویا، نظر اچھنا کہ اس نے پر کافی پیسہ خرچ ہویا۔ ماشاءاللہ خوبصورت کوٹھی ہے اور اس جگہ نی جیڑی خوبصورتی ہے وہ دوبالا کرنی ہے۔ بالکل جی، ثاقب صاحب ہوراں نا آخنے نا مطلب ہے کہ چار چاند لگانی ہے جیڑی کوٹھی ہے۔ باقی اک پار سامنے بھی کوٹھی ہے۔ ماشاءاللہ کہ یہ ہے کہ بڈھار وچ بھی جو ہے نا کوٹھیاں جیڑیاں نا کافی زیادہ جیڑیاں نا خوبصورتی کی چار چاند لگانیاں۔ تے ہن جناب راشد صاحب حیدر مارسو آخری وچ۔ تے انشاءاللہ ہن نیکسٹ کسے نئے ویو نال تساں نے سامنے پیش ہوساں۔ بڈھار نا جیڑا پورا گراں ہے، او تے نہ چلو دسی سکے، چلو چیدہ چیدہ جیڑیاں چیزاں ہیاں، تساں کی دسی چھوڑیاں، اور جیڑے اتھے نے خوبصورت جیڑے لوگ سے، او وی جناب تساں کی دسے۔ تے دعا وچ یاد رکھیا ہے، تے نیکسٹ وی انشاءاللہ تساں نے سامنے کوئی مختلف جگہ کی نی تساں نے سامنے حاضر ہوساں۔ اللہ حافظ۔